گهاري شهر جي هي گهٽي لاڙ پٽي جي ان سريلي عوامي شاعر جي گهر وٽ کوٽي ٿي، جنهن جي شاعري جڏهن سنڌ جي شهرن، ڳوٺن، رڻن، پٽن، جهنگن ۾ گونجندي هئي ته واٽ ويندڙ به اهي گيت غور سان ٻڌندا هئا. هن جي شاعري جي ٻولين ۾ رڌڻ وڻ وڄائي ڇڏيا هئا. هن جي شاعري ڳائڻ لاء سنڌ جا نالي وارا فنڪار سندس گهر اڳيان قطار ڪري بيهندا هئا. ڪيترن فنڪارن جو چوڻ هو ته جيڪڏهن علي محمد اڏيرائي جو رڳو هڪ گيت ڳائڻ لاء ملي وڃي ته سندس قسمت ئي بدلجي ويندي. پنهنجي وقت جو هي بي تاج بادشاهه، عوامي شاعر علي محمد اڏيرائي اڄ حڪومت وقت سماج ۽ بي وفا دوستن جي منهن ڦيرڻ سبب غربت جي ور چڙهي گهاري جي بابا جميل شاهه پاڙي ۾ هڪ سوڙهي گهر ۾ پنهنجي وني ۽ اٺن ننڍن ٻارن سان زندگي جا ڏکيا ڏينهن گذاري رهيو آهي. ڪنهن کي خبر هئي ته اڏيرو لال درگاهه لڳ اوڻيهه سو ستهٺ عيسوي ۾ جنم وٺندڙ علي محمد کٽي پنج درجا پرائمري پاس هجڻ باوجود سنڌ جو وڏو عوامي شاعر ٿي شهرت جي آسمان تي علي محمد اڏيرائي جي نالي سان روشن ستارو بڻجي چمڪندو هو. هن پنهنجي الهڙ جواني جي چاهٽ ٽپي ته مجازي عشق جي ور چڙهي اوڻيهه سو ڇهاسي ۾ شاعري شروع ڪئي. ۽ هيسيتائين 5000 کان وڌيڪ گيت لکي هڪ رڪارڊ قائم ڪيو آهي. علي محمد اڏيرائي 2005 ۾ شادي ڪئي، کيس اٺ ٻار آهن، جن ۾ ٻه پٽ، نو سالن جو احسان الله ۽ ست سالن جو اسد الله ۽ ڇهه نياڻيون آهن. هن ڏات ڌڻي جي عروج جي وقت جو ڦيٿو اوڻيهه سئو 94 ۾ وقت ڦريو، جڏهن کيس گاڏي ۾ خطرناڪ حادثو پيش آيو، جنهن بعد هن کان قسمت جي ديوي ڄڻ رسي وئي. ۽ سندس جسماني توڙي مالي حالت سڌرڻ بدران ڏينهون ڏينهن خراب ٿيندي وئي. علي محمد اڏيرائي کي اڏيري لال مان گهاري شهر ڏانهن لڏي 15 سال ٿي. اڄ بي تاج بادشاهه علي محمد اڏيرائي انتهائي بيماري ۽ غربت واري حالت ۾ زندگي ۽ موت جي ٻه واٽي پهتل آهي. کيس مالي مدد ۽ علاج جي سخت ضرورت آهي. کيس ثقافت کاتو ساليانو رڳو ڏهه 30 هزار وظيفو ڏئي ٿو، جنهن مان سندس گذارو نه ٿو ٿئي ته علاج ڪيئن ٿيندو؟ هن اکين ۾ پاڻي آڻيندي سنڌ حڪوفت ۽ ثقافت کاتي ۽ سمورن سنڌ واسين کي مدد ۽ واهر ۽ سهائتا جي اپيل ڪئي. ڪئميرامين يونس آزاد سان سڪندر جوکيو، نائين نيوز، ملير.